مولا ڪريم سلسله عليه، نقشبنديه، قادريه، چشتيه، سهرورديه جي تمام بزرگان دين جي روحن کي پيش ڪيون ٿا قبول فرما. الله سيدنا آدم عليه السلام کان وٺي اڄ ڏينهن تائين جيڪي به مؤمن مسلمان مرد عورتون هن جهان تان رحلت ڪري چڪا آهن سڀني جي روحن کي پيش ڪيون ٿا قبول فرما. مولا ڪريم اڄ هن تاريخي ڪانفرنس ۾ جن به دوستن لنگر حسيني ۾ پنهنجي رزق حلال مان حصو ملايو الله انهن سڄڻن جا جيڪا به عزيز و اقارب فوت ٿي چڪا آهن سڀني جي روحن کي پيش ڪيون ٿا قبول فرما. خصوصاً اسان جي مرشدن ڪاملن جي والد گرامي بابا جان حضور قبله سيد گل محمد شاهه صاحب بخاري رحمة الله عليه، مرشدن ڪريمن جا صاحبزادا حضور قبله سائين گل محمد شاهه بخاري، سيد شفيق احمد شاهه صاحب شهيد رحمة الله عليه، شهيد سيد حبيب احمد شاهه صاحب رحمة الله عليه، اسان جي مرشدن ڪاملن جي خانوادي جا جيڪا به گل هن جهان تان رحلت ڪري چڪا، الله جمله خانوادي جي افراد کي پيش ڪيون ٿا قبول فرما. مولا ڪريم اڄ هن ڪانفرنس جو اهتمام پنهنجي پاڪ بارگاهه ۾ قبول فرما. الله اسان جي مرشدن ڪريمن جو سفر بخير فرما. خير و عافيت سان اسان جي ڪاملن کي هتي آڻ. الله اڄ هن تاريخي ڪانفرنس کي مسلڪ ملت جي لاء، عالم اسلام جي لاء، اهل علاقه جي لاء، وطن عزيز ملڪ پاڪستان جي ڪاميابي جي لاء سرمايو بڻاء. مولا ڪريم پنهنجي محبوب جي صدقي ظاهري باطني رڪاوٽون سڀ دور فرما. الله هن جي انتظام و انصرام ۾ اسان جي غيبي مدد فرما. مولا ڪريم هن ڪانفرنس کي بهتر کان بهتر بنائڻ ۾ اسان جي غيبي مدد فرما. الله پنهنجي محبوب جي صدقي هن محبوبن ڪريمن جي سهڻي ذڪر واري ميلي کي منهنجا مولا ڪريم بهترين نموني سان ڪاميابي عطا فرما. جيڪي به فقراء حسينيه شب و روز.